السلام عليكم الناس الكل، واخيرا وبعد 5 سنوات شباب سوف اعرض لكم حسابي. اوكي، خلينا اول حاجة نبدو بها اللي هي ال profile بتاعي. عندي 39105 like، level 80. خلينا نشوفوا نظرة عامة على المسار المهني شباب. اوكي، هذا المسار المهني في ال battle royale. عندنا 11663 game، عندي 1345 booyah، وعندنا 22240 kill. هذايا في squad. عندنا في الديو 4295 game، انتصارات 289 انتصار، وجايب 5937 kill. عندنا في السولو 5759 game، انتصارات 323، 8279 kill. هذا في battle، هذا المسار المهني في ال battle royale شباب. خلينا نشوفوا المسار المهني في Clash Squad. اوكي، هذا ال Clash Squad شباب، المسار المهني. اوكي، مسار المهني في Clash Squad شباب، لاعب 8253، انتصارات 34152 kill. اوكي شباب، خلينا ننتقلوا للخزنة واللي هي اهم حاجة عندي واكثر حاجة مركز عليها اللي هي الخزنة. 18 skin، عندي 18 skin كيما هذايا ال criminal الاحمر المتوهج الجديد، عندي criminal ازرق، عندي skin هذايا شباب، عندي skin هذوما. اوكي، خلينا نشوفوا نتعدوا للكاسكيت. عندي 304، عندنا الكاسكيت هذه حلوة على الاخر تعجبني، وعندي الشعر هذا زاد يعجبني. الكاسكيت هذه يا شباب نادرة، هذه تفتح ال booyah pass، مش ال booyah pass، تفتح ال fire pass شباب. كنت تذكروا ال fire pass لازمك تفتحها ب 1100 باش ينجموا يعطوك الكاسكيت هذه. اوكي، الشعر هذا زاد حلو، شعر هذايا شعر الكوبرا شباب. اوكي، خلينا نزيد نشوفه ايضا. واغلبية الاحداث شباب الحرق عليهم جواهر راهم موجودين في القناة نتاعي وتنجموا تشوفوهم الكل. اوكي، عندي زاد skin هذا حلو على الاخر يعجبني زاد. اوكي، وعندنا skin هذا يا شباب باهي. اغلبية ال booyah pass، اغلبية ال fire pass زاد عندي. خلينا نشوفوا اقدم fire pass شباب، لحظة لحظة لحظة، خلينا نشوفوا نلقوش اقدم fire pass. اوكي، هذه الخوذة شباب، خوذة level 0، level 1، level 2، level 3. ما نعرفش est-ce que مازالت نادرة ولا يا شباب. هذا يكون نادر زاد ما عادش نادر تو. اوكي، عندنا هذا، عندنا هذا زاد نصور ما عادش نادر برشا. اوكي، خلينا نشوفوا ال lunettes باهي، خلينا نشوفوا اللونيتات. عندنا 275 lunettes شباب. اوكي، هذه الكمامة. اوكي، كمامة. عندي الراس نتاع الحاضنة هذه يا شباب تاع الساموراي. عندي 3 سكنات شباب، عندي هذه، عندي الكريمي، الارنب الاسود، هذا القناع يعجبني زاد على الاخر. عندي كمامة هذه، هذا الساموراي الثاني، هذا الارنب الثاني، الساموراي هذا زاد شباب عندي منه. عندي اللحية هذه. اوكي، هذه ال lunettes نتاع الجاز كنت تتذكروها، هذايا حرقت عليه جواهر شباب. الفيديو ايضا عندي في القناة. اوكي، هذا الارنب، هذه نصورها elite pass، اي elite pass هذه، هذه ايضا elite pass، elite pass هذه، هذه ماهيش elite pass. اوكي، عندنا elite pass هذه، elite pass تاع الفراعنة شباب. اوكي، شنو عندنا اخر؟ elite pass تاع الفراعنة صحيح نادرة، اما شكلها بصراحة ما يعجب الجملة. اوكي، استنى عندي لحظة بركة يا شباب، خلينا نزيد نشوفه. عندنا normalement هذه ايضا elite pass، لا ماهيش elite pass هذه. باهي، عندنا هذه الحاضنة كنت تذكروها شباب، ماهيش نادرة، متصورش كانها نادرة. عندنا هذه ايضا elite pass. عندنا الجوكر شباب، ولا fire pass نزلتها اللي هي ال fire pass هذيا. اوكي، عندي ال skin هذايا شباب. اوكي، عندي هذايا نتاع الاناناسة. اوكي، وبرشا سكنات اخرين شباب، ما نجمش ان نحطهم السكنات الكل على خاطر الفيديو باش يكون طويل على الاخر، ما نحبش يكون طويل. اوكي شباب، هذوما الحاجات اللي عندي. اوكي، هذه ايضا شباب كنت تتذكروا نتاع الزومبي، الوحش الكبير، يجيك الوحش الكبير لازمك تقتله، ايضا نتصوره نادر. الراس هذا نتصوره نادر ايضا. okay عندنا ايضا الشيطان، عندنا هذا نتاع الهالوين قبل كان تذكرون، normalement نزل برشا مرات زاد بعد. هذا ما نعرفش est-ce que نزل، اي نزل برشا مرات زاد، اما نتصوره نادر شوي مش نادر برشا. okay عندي هذا يا شباب، عندي القناع هذا يا حسرة كان تتذكروه. به خلينا نشوف العينين شباب والتأثيرات نتاع العينين. عندنا التأثيرات هذوما شباب، وعندي ايضا نتاع الولاد نتاع البنات، مانيش مركز على سكنات البنات جملة. okay شباب هذوما سكنات، عندي skin هذايا، هذوما نتاع ال Booyah Pass، ال Booyah Pass عندي جميع ال Booyah Pass شباب. okay عندنا skin هذايا، skin هذا، هذا. okay عندنا skin هذا وهذا، هذوما اغلبية سكنات شباب. فهمتش من قبيلة وانا نقول شباب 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 شباب. okay حاسير شباب، هذوما السكنات اللي عندي ما شاء الله. عندنا 695 شباب، 695 ما شاء الله، بسم الله ما شاء الله. okay هذوما شباب اللي عندنا، وعندنا ايضا سكنة البنات مع اني مش مركز عليهم. هذوما السراول شباب. okay عندنا سرول هذا، سرول هذا، هذا الكوبرا، عندنا سرول هذا، سرول هذا. هذوك اكثر سراول يعني نستعمل فيهم. عندنا ايضا هذا السرول تاع الخنزير. باهي عندنا هذا شباب، هذا normalement بتاع ال Fire Pass. okay يعني ساعات انا من الكثر يعني يكون عندي سكنات ما نفهمش اصلا شنو باش نلبس، ما نعرفش شنو باش نلبس بالضبط. okay هذوما سكنات شباب، هذوما شورت. okay الاحذية شباب، هذوما الاحذية اللي عندي 405 شباب ما شاء الله. هذوما جميع الاحذية اللي عندي، اكيد 405 يعني مانيش باش نشوفهم الكل، sinon الفيديو يكون فيه ساعة. هذوما صناديق فتحناهم المرة اللي فاتت شباب. باهي خلينا نشوف الرقصات شباب. اكثر حاجة مهمة عندي واكثر حاجة نركز عليها ايضا هي الرقصات. okay عندنا رقصة الفراعنة شباب اللي هي نوعا ما نادرة، اما هبطت باش تهبط. okay هذوما الرقصات شباب. okay عندي 91 رقصة واغلبية الرقصات عندي. رقصة الكوبرا، okay الرقصة ذي مجانية. okay شباب ثم رقصة يحبوها برشا ناس، ان شاء الله نلقوها شباب. لحظة مش هذي. okay شنو اخر عندنا رقصات هذوما. okay دخول squad، هذه اول رقصة، هذه ثانية رقصة، ثالث رقصة. هذوما حرق جواهر شباب عندي في القناة نتاعي. عندي هذه، okay هذه، هذه وهذه، عندي هذه، هذه رقصة تحول skin، وعندي رقصة هذه أيضا تحت تحول skin. عندي هذه، معرفش هذه عندي ولا نزلت. okay باش تفتح معنا على قريب هذه رايا، هذه باش تكون في عود الشجر. okay هذوما normalement ما عنديش منهم. okay هذوما سكنات الحقيبة، عندي حقيبة هذه، عندي حقيبة هذه. okay خلينا نخلو حقيقة، خلينا نخلو حقيبة هذه. okay هذه حقيبة ايضا. okay عندي كم الحقيبة؟ عندي 173 حقيبة شباب، 173 حقيبة. okay عندي 109 باراشوت، هذوما باراشوتات مانيش مركز عليهم برشا. 109 صندوق loot، هذوما صناديق ال loot اللي عندي شباب. خلينا نحط الصندوق هذايا، هذايا. هذايا متاع اخر حدث. okay okay، هذوما المركبات اللي عندي شباب. عندي المركبة هذه، المركبة هذه، والمركبة هذه. هذوما ski، عندي 155 ski شباب. تو خلينا ننتقلوا للمركبات شباب. عندنا 17 سيارة، هذوما السيارات. عندي 17 موتور. okay هذوما زاد السيارات الكبيرة. عندنا السيارات هذوما 10، السيارات هذوما 15، السيارات هذوما 8، والسيارات هذوما 7. باهي، اما ثم حاجة شباب. okay لهنا شباب هذوما الافاتار وكل الامور هذيك شباب، مانيش باش نشوفوهم. اما ثم حاجة مهمة برشا شباب، واكثر حاجة مهمة على الاخر، واكثر حاجة نادرة ومش اي واحد عنده منها. باهي، عندنا النجمة هذه يا شباب، شكون يتذكرها؟ يا حسرة الايامات بالحق، الزمن الجميل. هذوما ايامات ال criminel، وقت تلم النجمات هذوما تاخذ ال criminel الاخضر. وانا بحكم وقت جديد مازلت في الفري فاير نلم فيهم هذوما ونمشي نبدل بهم بطاقات ال diamant، كنت تذكرهم بطاقات الجواهر. الخزنة متاع الأسلحة يا أساطير. okay عندنا 24 M4، عندنا 24 M4، عندنا ال AK هذا متورة normalement level 6، هي هو level 6 شباب. هذوما ال AK اللي عندي 22 AK، M 14، SCAR تيتان شباب، خذيته وقت اللي كان نادر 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 نادر، وقتها 6000، نتذكر 6000 جوهرة باش نجم طيحته. عندنا 6 في الجروزة. على فكرة ثم جروزة متطور شباب توا، إذا كنت تحبوا ننزلوه زاد ونحطوه في الحساب اكتبوا لي في التعليقات. okay عندنا ال AN 94، عندنا ذا بلازما. okay عندنا ذا AUG، 6 سكنات، بارافال. okay عندنا ذا، خلينا نبدلو ال skin نتاعها ميسالش. okay سلاح رشاش شباب، هذا اظن ال UMP عندي 17 في ال UMP، MP 5 عندي 19، VSS عندنا 10، MP 40. كنلاحظوا شباب الحاجات الرئيسية اللي نلعب بهم ديما اللي هما MP 40 وال AK وال SCAR، هذوما اكثر حاجات، ثلاثة حاجات، وال UMP اكثر حاجات يعني نستعمل فيهم ديما في اللعب نتاعي. هذاك علاش يعني مركز على السكنات نتاعهم اكثر الاكثر. عندي زاد ال MP 40 الصفراء. okay P 90 حق مانيش مركز عليها برشا. عندنا زاد السلاح هذايا، عندنا التومسون، عندنا هذايا، خلينا نبدلو له اللوحة نتاعو. okay خلينا نحطو هذايا شباب. okay عندنا ايضا السلاح هذايا، خلينا نشوفو shotgun. عندي 12 shotgun شباب في هذا. باهي SPAS 12، عندي shotgun ات هذوما شباب، عندي 6 في shotgun هذايا، الشحن عنيف. خلينا نشوف القناص، القناص زاد عندي برشا 10، الكار عندي 10 ايضا. عندنا M 882 B، وعندنا ايضا هذايا زاد عندي M 24 ساعة كهو. باهي مسدسات شباب، خلينا نشوف المسدسات، خلينا نشوف المسدسات. نسر الصحراء. okay عندي سكينات هذوما ضرر، ثم هذايا الدقة. okay خلينا نحط الدقة جد زويد. اما عندي ايضا سلاحات نادرة شباب، لحظة نوريكم السلاح النادر وين. okay عندي 4 سكنات في هذا، عندي skin هذا، عندي skin هذا شباب. okay اوزي صغير ايضا فيه skin. okay شباب هذا سلاح الدم، وسلاح هذا نادر على الاخر، هذا زاد تحل ال fire pass ب 1100 يعطوك السلاح هذا. okay هذا normalement مازالوا ما هبطوش فيه skin. مسدسات، سلاح مشاجرة شباب ايضا مركز عليها على الاخر، سلاح مشاجرة. okay عندنا هذوما. okay هذه ايضا كانت نادرة، ما نعرفش مازالت نادرة ولا. عندي 25 سيف، هذوما 25 سيف شباب. هذه شو اسمه المضرب. okay عندك هذه حلوة على الاخر، خلينا نحطوها. تو نجول الكاتانا شباب، الكاتانا هذايا اخر كاتانا نزلت متطوره. okay زاد حصلنا عليها كاتانا حلوة على الاخر. okay عندي 9 كاتانا. okay اضم المنجل. عندنا هذه السكينة يا شباب، هذه السكين، اضم سكينة في السكين، سكين الموزة. القبضة الحق عندي كان واحدة برك القبضة. قنابل. okay اضم القنابل شباب. 67 قنبلة شباب عنده، ما شاء الله ما شاء الله. okay قنبلة هذه ما عنديش منها. قنبلة الثلج عنده 49 قنبلة ثلج شباب، عنده 49 قنبلة ثلج. هذه نصورها نادرة شباب، يكون عنده منها الثلجة هذه. okay الاخرين الكل نصورها ما همش نادرين. عندي الثلجة هذه، الثلجة هذه، وعندي ايضا الثلجة هذه اخرى. okay عندها هذي ما عنديش منها الحق. هذي عندي منها 9 سكنات، هذي عندي منها 2 سكنات، هذي normalement ما هبطوش منها skin، هذي عندي منها skin. Normalement وريتكم كل شيء في الحساب نتاعي شباب. ان شاء الله يكون الفيديو عجبكم. هذا الحساب يستحق انه يدخل في الشراكة ولا؟ نخليكم تعليق لكم انتم شباب، اكتبوا لي في التعليقات. ويلا bye bye، نتقابلوا ان شاء الله في فيديو جديد ولا في بث مباشر جديد شباب.